ایسری ہتم۔ نوشت سفر خان بلوچ، مٹ درناز بلوچ۔ دیوال آتیا سم تا لگنگ آن بے حساب کھڑک آک، اراتا در و دیوال، در کھڑکیک سم تیان بھس مسر۔ ڈغار آ خشت و خل تا ڈھیر ئس و خڑک ڈغار آ تموک سنگت نا جون و ٹپی سنگت آک بے جان تموک ئس۔ ہر جاگہ دتر نا لپ آک و اونا عجب ءُ گند اس ئس۔ اونا بدن آ ٹپ آتا منہ نشان ئسر۔ ترخوک آ جوڑک ٹپ آتیان دتر تا وہنگ آن بیدس ہم او مش ئنا وڑ سلوک ئس۔ او ہرا وخت پدی چک خلک ہرا ٹپی سنگت زان تیا ڈغار آ تولوک ئس۔ اونا مون داسکان ہم رژنا ئس۔ او رمبسا جون و ایلو ٹپی سنگت آتا رہی آ ہنا، ہراڑے اود اونا دوتے ہلک۔ پدا او بے ساہ تموک آ جون ءِ راست کرے کہ ہندا وخت آ او پریاد اس خلک، دا کنا سنگت ءِ۔ او تینا فرض ءِ پورو کرے، او کنے داسکان تینا فرض ءِ پورو کروئی ءِ۔ ہندا ساعت خاخر نا وڑ باسنو اسہ گڑاس چرسا اونا بدن اٹ پیہا۔ مونا تا بشخندہ داسکان ہم ئس، خن تیٹی تا خڑینک نا جاگہ آ گروشک اس ئس۔ ہندا پاس آ او بشخندہ کروک و نورانی آ دروشم تون اسہ پچ ئسے نا ٹکر ءِ تینا ٹپی آ سنگت ءِ تس، ہرادا دتر نا لپ ہم ئس۔ ایلو پارہ غان جان جوڑنگا سنگت دژمن آ سم شلنگ ئس۔ اسہ پاس ئٹی سم تا توار بس کرے۔ ارٹمی سنگت اسہ وار وا تینا میگزین تے پر کننگ آ لگا۔ او فوجی بوٹ آتا توار پین خڑک بننگ ئس۔ پین فوجی ٹرک زمین ءِ چرسا تینا فوجی دستہ آتا رہی آ سر مسر۔ او ٹرک آتیان پین فوجی داسکان دھڑنگسا دانگ اینگ تالان مرسا کریر۔ و پدا مچا خلق اٹ چپی نا مد تالان مس۔ مر اسہ خلق اسے ٹی چنا اسے نا ہوغنگ نا توار خفا تمنگ ئس۔ او ہندا وخت اسہ موٹر سائیکل اسے نا توار چپی ءِ چرسا دے ٹک آن دے کہی ہلنگ نا کنڈا ہننگ ئس۔ منہ پاس آن پد وا چپی تالان مس۔ ترندی اٹ ہنوکا موٹر سائیکل و چنکا چنا نا ہوغنگ نا توار ہم بننگ الو۔ مننگ کیک موٹر سائیکل مونی ہننگ آن پد بند مس، او چنا ءِ بلکہ اونا لمہ چپ کرفے، یا دا ہم مننگ کیک کہ چنا خاچا۔ داسہ ایلو سنگت ہم زو اس میگزین ءِ پر کرے، او اسہ وار وا سم شلنگ ءِ بنا کرے۔ خڑک بروک فوجی بوٹ آتا توار اسہ دم چپ مریرہ۔ نن ئنا گڈیکو پاس آ دا وخت آ تہارمئی تینا ایسری آ سر مسوسہ و رژنائی مدان مدان تینا وجود ءِ ڈغار آ تالان کننگ نا کوشست اٹ ئس۔ او خلق ئنا بانگوک بانگ ہم تننگ ءِ بنا کریسر۔ او داسکان ٹپی سنگت نا رہی آ تولوک ئس۔ او ٹپی سنگت دا زور تننگ ئس کہ نی فکر کننگ ءِ ہلے، ای جوان اٹ۔ نی ہن دشمن خڑک بننگ ءِ۔ اونا کوپہ غا لگوک آ سم ئنا ٹپ آن داسکان ترندی اٹ دتر وہنگ ئس۔ ٹپی سنگت ہیتا بس کہ ظلم کروک آتا دوک تڑنگ مریر۔ او بیدادی نا بیرک آتے ماس کش کرسا تہارمئی نا خلق نا مسافر تے ڈیوا نا رژنائی نشان تننگ ءِ۔ دا بننگ تو اوار اونا خن تیٹی رژنائی بس۔ اونا حوصلہ آک پین بڑز مسر۔ او اسہ وار وا بش مرسا ایلو سنگت نا رہی آ ہنا۔ سنگت تون اوار دژمن آ سم شلنگ آ لگک۔ او تینا لاغر آ وجود ءِ گر کرسا مزل نا کنڈا ترندی اٹ ہننگ آ لگک۔ اسہ پارہ غان بروکا گڑیفوک آ توار آک بیم تالان کریر، ولے اوفتا حوصلہ غاک زیات مسر، او سلوک ئسر۔ او آسمان آ تالان مروکا مون آ جمر تے ہرا، او مزل نا کنڈا رمب کرے۔ خلک پریاد کرے، مشک پمبہ جوڑ مسر۔ ڈغار ہندن لڑزا کہ ایلو کنڈا تل کرے، او واہم رمب کرسا مزل نا کنڈا ہنسا کرے۔ ملاسی نا زور ہچ وڑ it come morning الو۔ تلاف آتا دیر ءِ چٹفیر وا سیراب کن دتر نا جو تے وہفنگ آ لگار۔ قیامت نا اسہ دے اس تخوک ءِ، ولے اوڑے قیامت بھلو حد اسے اسکان بسس۔ دژمن نا خنک دا وخت آ دلیر آ جنگجو ءِ پٹنگ ئسر۔ خلق شب یلدا نا دامون ایمون اٹ پیری کریسا کرے۔ دا دژمن نا سوچ انا آخری دائرہ ئس، اونا وجود مش جوڑ مننگ ئس۔ دا وخت آ آسمان مون آ شال ءِ بینا، او زمین خلیفوک سیخا نا ضد اٹ بس۔ خلق دتر اٹ مشیسا چپ مس، چرت آتا چر چر نا حالیت اسکا چپی ٹی ہنا۔ ہرا وخت دشمن نا توفک آتا نلک اسہ وار آ ملنگار۔ او گڈیکو وار آسمان آ ہرا، او پارے، رخصت اف، اوارن۔